نوں ما وانیں ایجوکیشنل سائیکولوجی۔ ایجوکیشنل سائیکولوجی ءِ ڈیفینیشن اے وڑا اے، یعنی کہ it involves the study of how people learn, including topics such as student outcomes, the instructional process, individual differences in learning, gifted learners and learning disabilities. بلے بیا ایجوکیشنل سائیکولوجی ءَ پیسر مارا اے زانگی اے کہ ایجوکیشنل ءِ جند چی اے ءُ سائیکولوجی چی اے۔ اے دو جتائیں لبزاں گوں جوڑ بیتہ۔ ایجوکیشنل ءِ جند چی اے؟ ایجوکیشنل ہما پروسیس کہ ایشی ءِ ذریعہ چہ ما چیزاں سکیں، آ چیز ءِ اسکل ءَ زوریں، بزاں کہ ہنر ءَ زوریں، ہما چیز ءِ ویلیو ءَ زوریں، ءُ چنائیں بھی چیزے ءِ ما علم ءَ بزاں کہ نالج ءَ زوریں، گڑا آئی ءَ ما ایجوکیشن گوشیں۔ آئی ءِ جتا جتائیں میتھڈ بزاں کہ طریقہ بنت، انچو کہ ٹریننگ ءِ بدولت ءَ ترا دست کپت کت کن، ٹیچنگ ءِ بزاں کہ وانینگ ءِ بدولت ءَ چہ ترا دست کپت کت کن، ریسرچ ءِ بدولت ءَ چہ، ڈسکشن ءِ بدولت ءَ چہ، یا کہ پریکٹیکل ہرچ کارکردگی کہ ما پیش داریں، آئی ءِ ہم بدولت ءَ چہ ما ایجوکیشنل یعنی کہ ایجوکیشن زرت کت کنیں۔ دومی لبز سائیکولوجی، کہ سائیکولوجی چی ایں؟ سائیکولوجی ءَ چنایا تو سائنس ہم گوشت کنے کہ اے یک سائنسے کہ ایشی ءِ بدولت ءَ چہ ما مردمانی مائنڈ پرسپشن ءَ سرپد بیں۔ ایشی ءِ بدولت ءَ چہ ما مردمانی بیہیویئر ءَ سرپد بیں۔ ایشی ءِ بدولت ءَ چہ ما سب کانشیس اور کانشیس ءَ سرپد بیں۔ ایشی ءَ ابید مردمانی تھاٹس بزاں کہ خیال، تھنکنگ بزاں کہ جیڑگ، فیلنگ بزاں کہ مارگ، اے سجہیں سائیکولوجی ءِ تہا کاینت۔ ایشی بدولت ءَ چہ ما زانیں کہ مردم چے وڑا جیڑیت، چے وڑا ایکٹ کنت، چے وڑا بیہیو کنت، آہانی مائنڈ پرسپشن چون جوڑ بوتا، اے درائیں چیزاں ما سائیکولوجی بدولت ءَ سرپد بیں۔ نوں لبز کہ ایجوکیشن سائیکولوجی چی اے؟ ایجوکیشن سائیکولوجی، ایجوکیشن سائیکولوجی ہما بیتیں کہ ایشانی تہا ایجوکیشن سائیکولوجسٹ ہمے سرپد بنتیں کہ مردم جو استاں، آ چیزاں چے وڑا سکاں، واناں، سرپد باں۔ آ چیزاں چے وڑا گین کناں یا کہ چون زوراں۔ انچو کہ تو کسی ءَ چارے ءُ گندے تو ہمے گوشے کہ آ مردم شرینے نئیں۔ کجام بیس ءَ تو اے گپ ءَ جنے کہ آ مردم شرینے نئیں؟ بیت کن کہ تئی تہا نالج است آ فیلڈ ءِ حوالے ءَ، تئی تہا ایجوکیشن است، تئی تہا لرننگ است، ہمے بیس ءِ وجہ ءَ چہ نالج ءِ استعمال کنگ ءَ چہ پد تو فیصلہ کنے کہ آ مردم شرے یا کہ شر نئیں۔ چوناہیں تو انچو بزنسی تو کار کنگا بہ بیت، مطلب تو ڈسکشن یک زورے تو ہمے گوشے کہ یعنی کہ آ تئی ہما چیزا را نقصان مہ بی۔ اے وڑیا تئی بزنس فیل بوت کن اگاں نہ کن، اے درستیناں تو کجام اینگلا چہ چارے ءُ گوشے؟ اے درستانی وجوہات یا کہ وجہ تئی کرا ہما علم بزاں کہ نالج ءِ بوئگیں۔ تو چیزانا سکے بزاں کہ لرن کنے۔ چوناہا سائیکولوجسٹ کہ استاں، آہانی بیسک کار ہمے باں کہ آ چیزانا لرن کناں، سرپد باں ءُ آ ہمے چاراں کہ مردم چے وڑا چیزانا وتی اینگل ءَ چاراں یا کہ چے وڑا وتی پرسپشن ءَ چارنت۔ بوت کن کہ چہ وتی لوگا چہ سکی، یا کہ سنگتی ءِ کرا چہ سکی، یا کہ مارکیٹ ءَ چہ سکی، یا کہ چاگردا چہ سکی، یا کہ کجام بھی کتابا چہ سکی، آ اے درائیں نالج ءَ ہمدا چہ گین کنت۔ ءُ ایشی ءَ ابید ما بچاریں، اے تیوگیں پروسیس ءَ را ایجوکیشن سائیکولوجسٹ یا کہ سائیکولوجسٹ، یعنی تیوگیں پروسیس ءَ را ایجوکیشن سائیکولوجسٹ سمجھاں ءُ سرپد باں۔ اگاں کسی ءَ را چنائیں مسئلہ یے بہ بی، اگاں آئی ءِ لرننگ ڈسیبلٹی ہتم بہ بی، لرننگ ڈسیبلٹی چوناہا بزاں کہ ہما چیز ءَ گوشاں کہ تئی گوستگیں کار یا کہ تئی انچیں کارے کہ دیگ بیت تو آئی شموش ئے، اے شموشگ ءِ چیز ءَ لرننگ ڈسیبلٹی گوشاں۔ لرننگ ڈسیبلٹی، چیز یاد مہ باں۔ ہمے درائیں چیزاناں ما سائیکولوجی ایجوکیشنل یا کہ ایجوکیشنل سائیکولوجی گوشیں۔